معزز حاضرین، سب توں پہلے السلام علیکم۔ وعلیکم السلام۔ ایویں مختصر جئی حاضری۔ نہ چوڑھے لا، نہ چنتے کر۔ نہ چوڑھے لا، نہ چنتے کر۔ تیݙے عاشق ہن منہ جنتے کر۔ دیدار تیݙا ہاں ٹھار ݙیندے، منہ ݙیکھݨ ݙے، منہ انتے کر۔ متھڑے وال ٹھہا کے ٹردے، مکھڑا روز سجا کے ٹردے۔ میں وی روز تکیندا اوندو، او وی روز سہا کے ٹردے۔ مہربانی سئیں۔ متھڑے وال ٹھہا کے ٹردے، مکھڑا روز سجا کے ٹردے۔ میں وی روز تکیندا اوندو، او وی روز سہا کے ٹردے۔ نسے سٹ سڳدے مجبوریاں ہن، ٻیا مدت دے مونجھے ہاں ہیں، بالکل لاں ہیں۔ اوندے در دی حاضری روز دی اے، ونڄ روز سݨیندے دھاں ہیں، بالکل لاں ہیں۔ ٻیا رل پٹ پٹکا پیریں سٹ پئے روز ٻدھیندے ٻانہہ ہیں، بالکل لاں ہیں۔ جݙاں آہدے ونڄ بس یاری ہے، ݙٹ چا کے ہٹدے تاں ہیں، بالکل لاں ہیں۔ ایویں نظم دے ݙو چار شعر۔ ہجر اچ جے کر ونڄݨے میں سڑ، بے شک توں لڳ لوکیں دے لڑ۔ ہجر اچ جے کر ونڄݨے میں سڑ، بے شک توں لڳ لوکیں دے لڑ۔ چہرہ تیݙا ݙیکھاں میں چن، اکھیں تیݙیاں توپاں تے گن، غیریں جے کر پاتے چا ظن، سکدا وداں آکھیا تاں من۔ ڳئی اے میݙی دلڑی جو اڑ، بے شک توں لڳ لوکیں دے لڑ۔ ہے تیݙے رلے جیوݨ دی چس، رلے تاں رل لڳدی نی کس، جیرھا ݙیہدے ویندا ہے پھس، ایویں ملی میکوں ہے ݙس۔ ویندین اکھیں ݙیکھݨ تے کھڑ، بے شک توں لڳ لوکیں دے لڑ۔ سوہݨا ہیویں اتلا مگر ݙیکھݨ تے اے ݙلدے جگر۔ سوہݨا ہیویں اتلا مگر ݙیکھݨ تے اے ݙلدے جگر۔ توبہ جے ایں ویساں میں مر، چمبڑے پئیں تیݙا ہے در۔ غیریں دی ڳئیں اڑتک تے چڑھ، بے شک توں لڳ لوکیں دے لڑ۔ زلفاں لکا بوچھݨ اندر، دلڑی تے ہے مونجھیں دا گھر۔ زلفاں لکا بوچھݨ اندر، دلڑی تے ہے مونجھیں دا گھر۔ ہنجوں تھیندن چہرے تے ٻر، اتلی مگر توں وی نہ کر۔ سر تے ہیویں صدمیں دے جھڑ، بے شک توں لڳ لوکیں دے لڑ۔ ہے دلڑی صفا دل اچ نئیں کئی، نبھدی پئی ای نبھسی وی پئی۔ تیݙی منت اتلا الئی، رب سئیں کرے شانوں چنڳئی۔ ہمیشہ رہویں تکڑا تے بھڑ، بے شک توں لڳ لوکیں دے لڑ۔ ہجر اچ جے کر ونڄݨے میں سڑ، بے شک توں لڳ لوکیں دے لڑ۔ رب بھیڄ عذاب کمبا چھوڑے، ہک وائرس دا ݙر ݙر اے۔ رب بھیڄ عذاب کمبا چھوڑے، ہک وائرس دا ݙر ݙر اے۔ جیرھے کرفیو لا کے خوش تھئے ہن، ٹھوش ٹھوشے ہݨ ٹر ٹر اے۔ اڳے مسلم ہن گھر قید اپݨے، ہݨ ہر کوئی بند گھر گھر اے۔ اڳے مسلم ہن گھر قید اپݨے، ہݨ ہر کوئی بند گھر گھر اے۔ نئیں ٻالیں نال الا سڳدے، بھاویں چھوٹا ٻال پسر اے۔ امریکہ دا منہ بند تھی ڳئے، ڳیا مودی موت توں مر اے۔ گھن عیش آرام کرونا ڳئے، بھاویں جئیں توں جتلا زر اے۔ ݙتی نافرمان کوں مہلت رب، ہݨ جاہ جاہ چرچا نئیں تھیندا۔ اے اینجھا قہر مسلط تھئے، ایں مرض تے پرچہ نئیں تھیندا۔